مرحبا سناب شات، شنو احوالكم؟ شنو اموركم؟ اليوم جيتكم دودو في الكوجينه. شنو باش نطيبوا؟ باش نطيبوا مصلي مع بعضنا. مش انا قصيت البصل، قصدت منيرة خاطر تعرفوا ريحه يدينا وعينينا وكل شيء. اول حاجة اسمعوا، منيرة قاعدة ورا التليفون اللي تراقب، عرفتوا كي تبدا في برنامج والمذيعين ورا التليفون يراقبوا، فما غلطه ولا حاجة باش تصلحها معاكم. اول حاجة نحطوا اسكالوب دجاج صالحت لي، نحطوا الدجاج هكايا، نعرفش قاعدين تشوفوا يبين لكم كل شيء. ونحطوا البطاطا، نحطوا البطاطا. اليوم باش نطيبوا مصلي دجاج مش مصلي علوش. اليوم كان عجبتنا recette، المرة الجاية نطيبوا مصلي حوت، المرة الجاية نطيبوا مصلي لحم، كل مرة نعمل لكم فكرة مع بعضنا. قررت انا كل يوم خاطر الناس الكل مرجوني ضحى طيب معانا طيب معانا طيب معانا. اليوم الضياف اللي جايين باش يذوقوا تطيب. نزيد بطاطا منيرة؟ زيد برشا، زيد حتى فوق الدجاج عادي. اي عادي، زيد حط بطاطا كيما تحب، حطها كيما نحب. كيما نحب. OK، حط البصل. ما نحبش برشا بصل منيرة انا. لا ما يجيش. لا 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 لا، عايشك حموالديك. اسمع، حط البصل. يزي وحده هنا، زيدي واحدة اخرى ويزي ياك صحيح. هذوما زوز يزي برشا بصل. لا مش برشا. باهي. هذا بصل وهذا نحطو توا. ايه محلى برشا بصل منيرة، وانا ما نحبوش البصل. ذاك البصل اللي هو باش يخسر باش يجي خاطر شوي، بالرغم انا ما نحبش ناكل البصل بالثوم. هذايا بصل وثوم باش نزينوه ماهوش يجي مزيان. OK، حط الطماطم. خليها في الاخر الطماطم ما تتخلط مع الفاح، لازم تتخلط مع الفاح ومن بعد نحيها، بعد نحيها بعد نحيهم نحطهم يتخلطوا مع الفاح ومن بعد نحيهم. نحط فلفل هكايا وهذا هكا صحيح. باهي، باش نحضروا الفاح مع بعضنا. نصبوا الزيت، نحطه هنا باش تشوفوا الصحة قداش باش نصب. صب يزيز. OK، ومغرفه مغرفه مغرفه، هذيك اشترى مغرفه نص مغرفه. كاين الكركم مغرفه كاملة، حتى هذيك مغرفه. نزيد شوية. OK، وتوا باش نعملو كركم. كركم يا كركم، نعم غرفتينا؟ لا لا مش شوية، زيد شوية بركة نقطة، ما تزيدش برشا. yes عاد الكركم تجي اصفر اصفر اصفر. باهي، نجيبو فرشيطه صغيرة باش نخلطو الفاح، ولا حتى فرشيطه كبيرة عادي. نخلطو الفاح بالكدا بالكدا، اهو شفتو. توا كمان حطينا الفاح guys، الفاح الكل صبيته وزدت الملح. مش قدامكم انتوما زدنا الملح، ما حطيناهوش مع الفاح، زدناه هكا من الفوق. توا باش نخلطوها الكل مع بعضها. باش الفاح الكل يدخل مع بعضه، تدخل في الدجاج، تدخل في البطاطا. وانا راني باش نحي الفلفل في الاخر، تو باش نحيه باش نزيدوه في الاخر منيرة. باش نزيدوه الفلفل، حتى الطماطم شو رايك نرموه في الشطر ولا خلوه؟ لا خليه، خاطر الدجاج والبطاطا صايدين. وكيتو هكا دخلت سيا. تو حاول نظمها. انا قلبناهم بالكدا باش نحاول ننظم السكالوب وكل شيء باش يطيب. باش نحي الفلفل. حطي في الصحن، حطي في الصحن هذيك. هكا ننظموهم. اليوم عندنا هارون منيرة جايبه حذينا. هارون مستدعيته اليوم، هارون مستدعينه للعشاء. ما قالكش شاهي؟ والله شهوته قريبه للمصلي شوي، قال لي باهي عجبني المصلي. باهي هكا. صحتك. طماطم شوية هذه. لا حطها في البلاصة. صحتك. وتوا باش نحطوه في ال four قد يقعد يطيب منيرة؟ الصحفه هذه حطي فيها الماء. هذا هو مصلي دودو. الصحفه دي نصبوا فيها الماء ولا هذه؟ كيما تحب. ماء باش نفوق. اي باش نصبوا في الحرافه هنا باش ما يتنحاش الفيح. يزي هكا، عملوا هكا هكا. وتوا نحطوه في ال four. لازمني نخلي ال four يسخن شوية. لا لا normal.